یا رب الحسین بحق الحسین، اشفِ صدر الحسین بظہور الحجۃ کیمیا۔ یا مولتی یا سیدہ ادرکنی فی سبیل اللہ۔ قال رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اللہم نسألک یا عظیم الکبریاء بحق امام حسین بادشاہ علیہ الصلوٰۃ والسلام۔ اللہم عجل لولیک الفرج، اللہم عجل لولیک الفرج۔ اللہم ارزقنا زیارۃ الحسین، اللہم ارزقنا شفاعۃ الحسین۔ اللہم صل علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ ایمان والے، بابا والے بلند صلوات۔ اللہم۔ ماشاءاللہ، مجمع کثیر ہے، صلوات ملی ہے، بآواز بلند صلوات پڑھو پاک پاک ذات۔ اللہم صل علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ کوشش کرو صلوات آل محمد ذات اچی پڑھو، ثواب ڈھیر سارا ہوندے۔ اللہم صل علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ اپݨے اپݨے بزرگاں دی بخشش واسطے، بانیان دے بزرگاں دی بخشش واسطے، جملہ سادات و مومنین دی بخشش واسطے، بانیان دے سعی و محنت دی قبولیت واسطے ہک صلوات با جماعت پڑھو۔ اللہم صل علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ نعرۂ تکبیر، اللہ اکبر۔ سارے دا خالق ہے، اپݨے خالق دا نام بآواز بلند چاؤ۔ نعرۂ تکبیر، اللہ اکبر۔ نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ حیدری، یا علی۔ ݙوہیں ہتھ بلند کر کے نعرۂ حیدری، یا علی۔ بآواز بلند صلوات پڑھو پاک پاک ذات۔ اللہم صل علی محمد وآل محمد وعجل فرج آل۔ ماشاءاللہ، عرشاں تے گزارش ہے مولا تہاݙی عبادت قبول فرماوے۔ مولا تہاݙا گزارا قبول فرماوے۔ بانی سارے حاضرین خدا مالک تساں نوکر ہو تے میں وی نوکر ہاں۔ تہاݙی نیت وی نماز ہے، میݙی وی نیت وی نماز ہے۔ اگر تہاݙا پروگرام ہووے تاں رل کے نماز چا پڑھو۔ اے تہاݙا پروگرام ہے۔ یا علی۔ میں بسم اللہ کراں۔ نبیاں دے سلطان دا فرمان ہے، زینوا مجالسکم بذکر علی ابن ابی طالب۔ اپݨے اپݨے مجلساں کوں، محفلاں کوں زیب ݙیو، زینت ݙیو میݙے بھرا علی دے ذکر نال۔ جے تہاݙا پروگرام ہووے جا تے ٻولݨا عبادت ہے، جے تہاݙا پروگرام ہووے تاں نبیاں دے سلطان دا فرمان پورا کریندے ہیں۔ میں بسم اللہ کراں۔ مالک تہاکوں رنگ لاون، مالک اے ذکر کرایا میݙے بھرا دا قبول فرماوے۔ کل میں حقیر فقیر دے کولوں ذکر ہئی تے الحمدللہ ثم الحمدللہ مالکاں نے کرم نوازی کیتی۔ ٻہوں سوہݨا نظام حضرت امام حسن بادشاہ نے ساݙا چلا چھوڑا۔ انہاں دی کمال مہربانی ہے، مومنین دی کمال مہربانی ہے جو ساݙے کول آئے ہن تے خدمت دا موقع ݙتا ہن۔ تے تھکیڑا ݙاڈھا ہئی، تھکا ہویا ݙاڈھا ہمی سارے ݙینہہ دا۔ 7:30 وڄے دی مجلس شروع ہوئی ہے تے تقریباً راتی عشاء ویلے بند ہوئی ہے۔ مولا حسین دے ذاکراں دی، مولا حسین دے مومناں دی خدمت کیتی ہے۔ مالک مومناں کوں اجر ݙیوے، ساکوں وی اجر ݙیوے۔ مالک قبول فرماونے۔ بھئی نال میݙا وعدہ ایویں ہئی، میں تھکا ہویا ݙاڈھا، میں کہیا آساں لازمی، میکوں پڑھاویں، مہربانی کیتی سی، پڑھا چھوڑے سی۔ ہݨ تساں اجازت ݙیو تاں ایویں تھوڑا جیہا ذکر پاک میں تہاکوں سݨا گھناں۔ نبیاں دے سلطان دا فرمان پورا کر چھوڑوں۔ میں پنجاں بحراں دا تابعدار ہاں، گواہیاں ݙیسن کفن دے تاراں۔ ایں جاہ تے ٻولݨا عبادت ہے، جیڑھا اتھاں نہ ٻولیسی، قبر چ نہ ٻولیسی۔ چاچا خالق دی ذات نے انسان کوں دو قسم دا زباناں عطا کیتیاں۔ ہک زبان ہے جیڑھی ڈیرے دی زینت ہے، بیٹھک دی زینت ہے، عام جلسے جلوس دی زینت ہے۔ 14 دے خالق کوں تے 14 کوں زبان اوہا چنڳی لڳدی ہے جیڑھی محمد و آل محمد دے ذکر وچ ٻولے۔ نماز پڑھے تے قرآن پڑھے۔ اللہ بھاویں سارے نمازی ٻیٹھے ہو، تہاݙی زندگی ہووے۔ میں پنجاں بحراں دا تابعدار ہاں، میں پنجاں بحراں دا تابعدار ہاں، اے گواہیاں ݙیسن کفن دیاں تاراں۔ میں پنجاں بحراں دا تابعدار ہاں، گواہیاں ݙیسن کفن دیاں تاراں۔ سوال دا میں جواب ݙیساں، کفن توں پچھ لو امام بحراں۔ حیدری۔ سوال دا میں جواب ݙیساں، سوال دا میں جواب ݙیساں، کفن توں پچھ لو امام بحراں۔ اوئے نظام قدرت علی چلیندے، نظام قدرت علی چلیندے، اے رزق رب دا علی ونڈیندے، اے موت دا جتھ فرشتہ ویندے، جتھاں بھڄیندے علی بھڄیندے۔ تہاݙی زندگی ہووے۔ اے جتنے ہتھ بلند کر کے حیدری، اے جتنے ہتھ کھڑے تھیندے پئے، انشاءاللہ کہیں کتھے کسے کمینے رذیل دے محتاج نہ ہوون۔ مالک تہاکوں عرشاں دے رنگ لاون۔ ہݨ تہاݙا پروگرام ہووے تے میݙا دل آہدا کھڑے، میݙا پروگرام ہے، میں تہاکوں حدیث کساء دا قصیدہ سݨاواں۔ حدیث کساء پڑھی ہوسی، اتھے پڑھی ہوسی، سݨی ہوسی تساں۔ حدیث کساء دا پڑھݨا، چاچا سݨنا، بزرگو بھائیو، جیڑھے گھر دے وچ، جیڑھی مسجد دے وچ، جیڑھے امام بارگاہ دے وچ اے حدیث کساء پڑھی ونڄے، اوں گھر دے وچ پنجتن پاک آ ویندن۔ تھوڑا تھوڑا ٻولݨا ہے بابا۔ پنجتن پاک آ ویندن، 12 امام، 14 معصومین آ ویندن۔ جیڑھے گھر دے وچ پنجتن پاک، 12 امام، 14 معصومین آ ونڄن، میکوں انصاف نال ݙسو، اوں گھر دی کتنی عظمت ہوسی، کتنی شان ہوسی۔ اے ایندا پڑھݨا، ایندا سݨنا بہت بڑا ثواب ہے۔ اے جتھاں حدیث کساء پڑھیجے، اتھاں انبیاء آندن، اتھاں ملائک آ ویندن۔ تہاݙا پروگرام ہووے تاں میں سوہݨا جیہا قصیدہ شروع کیتی وداں۔ ہے بزرگاں دا، حدیث کساء دا ہے۔ اسے حدیث کساء اللہ قرآن دے وچ فرمائیے۔ اسے اہل بیت دا ذکر، اسے پنجتن پاک دا ذکر، ایں سوہݨے گھرانے دا ذکر اللہ قرآن پاک دے وچ ارشاد فرما چھوڑے۔ سرکار کریم اللہ نے فرمایا، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ صلوات پڑھ چو آل محمد دی ذات تے۔ ݙیکھو، کریم اللہ نے فرمایا، ایں اہل بیت دے گھرانے کوں، ایں پنجتن پاک دے گھرانے کوں، ایں ذات کوں میں رجس توں، نجاست توں دور رکھے۔ تہاݙی زندگی ہووے۔ نجاست دا، رجس دا انہاں دے قریب آوݨا ممنوع ہے۔ مالک سلامت رکھنے۔ جے تہاݙا پروگرام ہووے تاں حدیث کساء، کریم اللہ نے پنجتن پاک دی عظمت بیان کیتی ہے۔ اللہ ݙسائے جو پنجتن پاک ہن کیا، انہاں کوں میں کیا بݨا کے بھیجے، ساݙے واسطے رہبر بݨا کے بھیج چھوڑا۔ ہے تہاݙا پروگرام صرف ساݙے واسطے نہیں، اللہ دی پوری 18000 جنس دے اے رہبر ہن، جن و انس دے رہبر ہن۔ ہݨ تہاکوں سمجھ آ ڳئی ہوسی، مالک سلامت رکھنے۔ ہݨ میں تہاکوں سوہݨا جیہا قصیدہ سݨاواں حدیث کساء دا۔ صلوات ہک با جماعت پڑھو، ثواب ڈھیر سارا ہوندے۔ اے جن و انس دے ہادی بݨ کے، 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 جن و انس دے ہادی بݨ کے۔ ہتھ بلند کر کے حیدری۔ یار کے، جن و انس دے ہادی بݨ کے، جن و انس دے ہادی بݨ کے، جن و انس دے ہادی۔ صرف ساݙے ہادی نہیں، اے پورے کائنات دے ہادی بݨ کے آئے بابا۔ تہاݙی زندگی ہووے۔ ہادی بݨ کے، جن و انس دے ہادی بݨ کے، نوری نوری پنج تن آئے تطہیر دے اندر۔ تہاݙی زندگی ہووے حیدری۔ یا علی یا علی، نوری نوری پنج تن آئے تطہیر دے اندر، نوری نوری پنج تن آئے تطہیر دے اندر، نوری نوری پنج تن آئے تطہیر دے اندر، نوری نوری پنج تن آئے تطہیر دے اندر۔ بد نظراں توں بچݨ دے کیتے، بد نظراں توں بچݨ دے کیتے، بد نظراں توں بچݨ دے کیتے، اللہ۔ ڳئے ہیں تطہیر دے اندر۔ تہاݙی زندگی ہووے، بد نظراں توں بچݨ دے کیتے اللہ آپ لکائے ہن تطہیر دے اندر۔ تہاݙی زندگی ہووے، جیڑھا سامݨے نہیں آ سڳدا، جیڑھا وحدہ لا شریک ہے، بے مثل تے بے مثال ہے، اوندا کوئی ہمسر نہیں، اوندا کوئی ثانی نہیں، او عظمت ݙسائی ہے انہاں پنجتن پاک دی۔ ایہا ݙساوݨا چاہنا، جیڑھا سامݨے آ نہیں سڳدا، اے اوندے مظہر ہے، اے اولو الامر ہے۔ تہاݙی زندگی ہووے، تہاݙی زندگی ہووے، جیڑھا سامݨے آ نہیں سڳدا، اے اوندے مظہر ہے، اے اولو الامر ہے۔ جیڑھا سامݨے آ نہیں سڳدا، اے اوندے مظہر ہے، اے اولو الامر ہے۔ جن و انس ملک مرسل سب پنجتن دے نوکر ہن، اے پنج افسر ہن۔ تہاݙی زندگی ہووے، جیکوں سمجھ آندی پئی ہے۔ پنجتن دے نوکر ہن، اے پنج افسر ہن۔ جن و انس ملک مرسل زندگی ہووے۔ پنجتن دے نوکر ہن، اے پنج افسر ہن۔ کوئی ہمسایہ ہمسر نہیں ہے، کوئی ہمسایہ ہمسر نہیں ہے، کوئی ہمسایہ ہمسر نہیں ہے۔ ہک ٻئے دے ہمسائے ہیں تطہیر دے اندر۔ تہاݙی زندگی ہووے، تہاݙی زندگی ہووے، مالک سلامت رکھنے، کریم اللہ نے آل محمد دا گھرانہ، آل محمد دا قافلہ، اے آل محمد دی کشتی، اے پوری کائنات توں علیحدہ بݨا چھوڑی ہے۔ جنہاں کوں سمجھ آندی پئی ہے، علیحدہ بݨا چھوڑی۔ اسے دے معنی وی شعر پڑھنا چاہنا، شعر میری مرضی دا، تے جیڑھی میں آیت پڑھی ہے، اوندا ترجمہ اس شعر دے وچ ہے۔ جے تہاݙا پروگرام بݨے تاں نعرہ سݨا چھوڑے، نہ تاں ایمان ایمانی میں وی گزر ویساں۔ تساں گزارا کر چھوڑے۔ حیدری، یا علی، یا علی، تہاݙی زندگی ہووے۔ نویں الڳ انہاں دی اے مخلوق، عرش دے ساقیں قرآن چوا گھن۔ تہاݙی زندگی ہووے۔ حیدری، یا علی، یا علی، نویں الڳ انہاں دی اے مخلوق، عرش دے ساقیں قرآن چوا گھن۔ تہاݙی زندگی ہووے۔ انہاں دی اے مخلوق، عرش دے ساقیں قرآن چوا گھن۔ رجس انہاں توں دور، معصوم مصفیٰ صاف، اے پنجتن پاک۔ رجس انہاں توں دور ہے، معصوم مصفیٰ صاف، اے پنجتن پاک۔ عرش تے فرش دے ساکن بݨ کے، عرش تے عرشی مخلوق ہے۔ بݨ کے، عرش تے فرش دے ساکن بݨ کے، ساݙی خاطر اے تطہیر دے اندر۔ حیدری، یا علی، یا علی، اے ہن بگڑیاں جوڑن والے۔ ہن نا بابا، ایں دروازے تے آ تاں سہی، اتھوں منگ تاں سہی، اتھوں پن تاں سہی، تیکوں پتہ لڳے۔ اے ہن بگڑیاں جوڑن والے، اے ہن بگڑیاں جوڑن والے، سید چادر اوڑھن والے، سید چادر اوڑھن والے، سید چادر اوڑھن والے ہن۔ محفوظ اریب کنوں معصوم کساء دے اندر، ہن برتر بہتر۔ تہاݙی زندگی ہووے، تہاݙی زندگی ہووے، سوہݨا ٻولیندے ٻیٹھے ہو۔ تہاݙی زندگی ہووے، ہن محفوظ اریب کنوں معصوم کساء دے اندر، ہن برتر بہتر۔ ہن محفوظ اریب کنوں معصوم کساء دے اندر، ہن برتر بہتر۔ غریب اللہ نے تعارف کروایا ہے پنجتن پاک دا۔ معصوم کساء دے اندر، ہن برتر بہتر۔ ہک بی بی the بابا ہے، بی بی the شوہر، کعبے دا گوہر۔ تہاݙی زندگی ہووے، قرآن کھڑا پڑھدا۔ بی بی the شوہر، کعبے دا گوہر۔ رشتہ نبوت دے سنگ رشتہ دار، نبوت دے سنگ رشتہ دار، نبوت دے سنگ۔ سیداں دے ݙوجھے ہن تطہیر دے اندر۔ حیدری یا علی۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ دعا فرمیندے ٻیٹھے ہو، تہاݙی زندگی ہو، مالک سلامت رکھے۔ میں بسم اللہ کراں۔ ہک بزرگاں دا ہک شعر ٻیا پڑھاں چا۔ ہیں بابا، ہے تہاݙا پروگرام۔ اللہ درجات بلند فرماوے۔ چاچا مولانا جواد حسین جریدہ صاحب لیہ والے دے، انہاں دی قلم دا لکھا قصیدہ۔ او فرماوے نا، ہݨ وی ٹائم ہی، ہݨ وی وقت ہی، میݙے مرشد علی کوں من گھن۔ ہیں؟ میݙے مرشد علی دی ولا دا انکار کیتا تاں جہنم وچ تلی ونڄ لڳڑی۔ ہیں؟ کوئی منے تے بھاویں کݙاہیں نہ منے، میݙا مرشد علی علی ہے۔ میݙا مرشد علی کیا الیکشن، سلیکشن، چاچا ووٹاں دا بݨو امام نہیں۔ میݙا مرشد علی اللہ دی طرفوں منتخب شدہ امام ہے، تے سچیاں دا امام ہے، تے حلالیاں دا امام ہے۔ جے تہاݙا پروگرام ہووے تاں ہے قرآنی قصیدہ، جے تہاݙا پروگرام ہووے تاں قصیدہ سݨا چھوڑاں۔ حیدری یا علی۔ اے پڑھے لکھے لوگ ٻیٹھے ہو، قرآن دے وچ مالک فرمایا، انہی کو روک دو، ابھی کچھ پوچھنا باقی ہے۔ اے قصیدے دا مفہوم ہے، ایندا رزلٹ ہے۔ جے تہاݙا پروگرام ہووے تاں سݨا ݙیواں قصیدہ۔ صلوات ہک باجماعت پڑھو، سیٹنگ نال پڑھو، ثواب ڈھیر سارا ہوندے۔ اے علی، علی، علی اے، ولیاں دا ولی اے، علی، علی، علی اے۔ ولیاں دا ولی اے۔ علی، علی، علی اے۔ ولیاں دا ولی اے۔ علی، علی، علی اے۔ ولیاں دا ولی اے۔ علی، علی، علی اے۔ کوئی منے تے بھاویں کݙاہیں نہ منے، میݙا مرشد علی علی اے۔ ولیاں دا ولی اے۔ ہتھ بلند کر کے، حیدری۔ ولیاں دا ولی اے۔ علی، علی، علی اے۔ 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 ولیاں دا ولی اے۔ علی دا ثانی جڳ تے جواب کوئی نہیں۔ علی، علی، علی اے۔ حیدری، یا علی، یا علی، تہاݙی زندگی ہووے۔ حیدری، تریجھا نعرہ حیدری، چوتھا نعرہ حیدری، پنجتنی سوا لکھ نعرہ حیدری۔ یا علی، یا علی، پڑھے لکھے لوگ ٻیٹھے ہو۔ ہک ٹولا بڑا بھولا، اعمال نامے چیک ہوسن، بھئی جان نمازاں پوریاں، چاچا حجوں پوریاں، بزرگو زکوٰتاں پوریاں، ٹر ٹر کے کیتی تبلیغ، ٹرݨ دا ارادہ کریسن یا پچھوں ہکل آسی، روکو، روکو، ابھی کچھ پوچھنا باقی ہے۔ اللہ درجات بلند فرماوے۔ چاچا مولانا جواد حسین جریدہ صاحب لیہ والے دے، انہاں ہکل لکھے، ہکل سݨاوݨا چاہنا۔ حاجیاں کوں روکو، نمازیاں کوں روکو، سوالیاں دا نمازیاں کوں روکو، حاجیاں کوں روکو۔ اے روکو، روکو، روکو۔ اصول پچھو قاضیاں تے قاضیاں کوں روکو۔ اصول پچھو قاضیاں تے قاضیاں کوں روکو۔ اصول پچھو قاضیاں تے قاضیاں کوں روکو۔ عقیدہ ہووے باطل، ثواب کوئی نہیں۔ علی، علی، علی اے۔ ہتھ بلند کر کے۔ یا علی، یا علی۔ سارے دا پروگرام ہے۔ ݙوہیں ہتھ بلند کر کے حیدری۔ یا علی، یا علی، ٹرݨ دا ارادہ کریسن، پچھوں ہکل آسی، روکو، روکو، ابھی کچھ پوچھنا باقی ہے، ابھی کچھ پوچھنا باقی ہے۔ اللہ درجات بلند فرماوے، ہکل لکھے، حاجیاں کوں روکو، نمازیاں کوں روکو، سوالیاں دا نمازیاں کوں روکو، حاجیاں کوں روکو، نمازیاں کوں روکو، سوالیاں دا نمازیاں کوں روکو۔ اصول پچھو قاضیاں تے قاضیاں کوں روکو۔ اصول پچھو قاضیاں تے قاضیاں کوں روکو۔ اصول پچھو قاضیاں تے قاضیاں کوں روکو۔ عقیدہ ہووے باطل، ثواب کوئی نہیں۔ علی، علی، علی اے۔ حیدری، یا علی، یا علی، تساں، چلو تساں توجہ کیتی ہے، تے ہک شعر ٻیا پڑھدا۔ تہاݙی تھکے تاں نہیں ٻیٹھے؟ میݙے آقا حیدری، میݙے آقا امیر المومنین دا ناں قبر اچ کمیں آوݨا ہے۔ سرکار سلیمان دا بھائی جان انتقال ہو ڳیا، سرکار قبر اچ پہنچ ڳئے، ݙو ملائک آ ڳئے، سوال شروع کر ݙتے، من ربک، تیرا رب کون ہے؟ من نبیک، تیرا نبی کون ہے؟ من امامک، تیرا امام کون ہے؟ من کتابک، تیری کتاب کیڑھی ہے؟ من دینک، تیرا دین کیڑھا ہے؟ من قبلتک، تیرا قبلہ کیڑھا ہے؟ ایہے سوال ہوندے نا، ایہے سوال ہوندے۔ تہاݙی زندگی ہووے۔ سرکار سلیمان بڑی بے نیازی نال اٹھی ٻیٹھے، ݙوہاں ملائکہ دے پاسے ݙیکھ کے آہدن، تساں ݙسو چا، تہاݙا رب کون ہے؟ تہاݙا نبی کون ہے؟ تہاݙا امام کون ہے؟ تہاݙی کتاب کیڑھی ہے؟ تہاݙا قبلہ کیڑھا ہے؟ تہاݙی زندگی ہووے۔ اللہ درجات بلند فرماوے چاچے مولانا جواد حسین جریدہ صاحب دے۔ او فرماوے نا، فرشتے ہکے بکے ہو ڳئے، ہک ٻئے دو ݙیکھݨ لڳ ڳئے۔ اے بھئی پہلا بندہ ہے جیڑھا قبر اچ الٹا سارے توں سوال پیا کریندے۔ سرکار سلیمان اٹھی ٻیٹھن، ݙوہاں ملائکہ دے پاسے ݙیکھ کے آہدن، میں کون سݨانا، میکوں نہ ول اٹھا ہے، غزال سݨانا، نہ ول الا ہے، میں کون سݨانا۔ سنڄاݨو، سنڄاݨو۔ میرے امام 12، 12 دا تابعدار ہاں۔ میرے امام زندگی ہووے۔ 12 دا تابعدار ہاں۔ میرے امام 12، 12 دا تابعدار ہاں۔ 12 دے 12 سید، کسے دا کوئی نہیں۔ علی، علی، علی ہے۔ یا علی، یا علی۔ سارے دا پروگرام ہے۔ پچھلے میرے بھرا، تہاݙا کیڑھا پروگرام؟ یا علی۔ ݙوہیں ہتھ بلند کر کے حیدری۔ سرکار سلیمان ݙوہاں ملائکہ دے پاسے ݙیکھ کے آہدن، میں کون سݨانا، میکوں نہ ول اٹھا ہے، غزال سݨانا، نہ ول الا ہے۔ میرے امام 12، 12 دا تابعدار ہاں۔ میرے امام 12، 12 دا تابعدار ہاں۔ میرے امام 12، 12 دا تابعدار ہاں۔ 12 دے 12 سید، کسے دا کوئی نہیں۔ علی، علی، علی ہے۔ یا علی۔ مالک سلامت رکھنے۔ علی دی پاک دھی تہاݙے تے راضی ہووے۔ مالک میرے بھائی دی پھوڑی وچھائی قبول فرماوے۔ جتنا کریم اللہ نے اہل بیت دے گھرانے کوں دان کیتا، عطا کیتا، اوکوں فضائل آل محمد آہدن۔ جیڑھا ایں گھرانے کوں امت عطا کیتا، اوکوں مصائب آہدن۔ بسم اللہ۔ جی ہاں۔ اچھا۔ ذکر پاک دا صدقہ، آل محمد دی عظمت دا صدقہ، امام سجاد دی بیماری دا واسطہ میرا کریم اللہ، سیݨ سیدہ دے ݙکھے پاسے دا واسطہ میرا کریم اللہ۔ بھئی کالو کوں تکلیف ہے، مالک اوکوں صحت کاملہ عاجلہ عطا فرما۔ مالک اوندے ٻچیاں تے اوندا سایہ قائم و دائم فرما۔ مالک اوکوں جلد توں جلد صحت کاملہ عاجلہ عطا فرما۔ باقی جتھاں کوئی مولا دا مومن بیمار ہے، مالک انہاں کوں صحت کاملہ عاجلہ عطا فرماوے۔ بے اولاد مومن کوں مالک صاحب اولاد فرماوے۔ عزت جو بڑی تھی تو مصیبت بھی بڑی تھی۔ آباد کیسا یارو کہ یہ صحن فاطمی ہوا، کس کی لگی نظر جو یہ گھر ماتمی ہوا۔ اڄ 7 ذی الحج ہے، ݙو ݙینہاں دے بعد حسین دے گھرانے کوں لٹ شروع ہو ونڄݨی ہے۔ اللہ تہاݙے کوکاں قبول فرماوے۔ ݙو ݙینہاں دے بعد حسین دے وکیل مارا ونڄݨے۔ اے استقبالی مجلساں ہن، اے مخصوصی دے مجلساں ہن۔ آل محمد تہاݙے کوکاں قبول فرماون۔ لمبا مضمون ہے، سارا مضمون نہ پڑھدا۔ ہݨ میݙا پیر پڑھدا پیا ہا۔ سزا ٻلی ہے ݙو جلاد تریجھی منزل۔ دل ݙکھے تاں ہے کر چھوڑے۔ سزا ٻلی ہے ݙو جلاد تریجھی منزل۔ نال لا کے حسین دے وکیل کوں دارالامارت دی چھت تے گھن آئن۔ سرکار مسلم رنے۔ اے کوفی آہدن، مسلم روندا کیوں ہے؟ سید آہدا، میݙا آخری ٹائم ہے، میں تہاکوں وصیت کرینداں، میݙی وصیت تے عمل کرے۔ اللہ تہاݙا بھلا کرے۔ جیڑھا سرکار مسلم ویݨ کیتے، اتھے ݙو ویݨ سݨوا کے ہک ٻیا ویݨ سݨوینداں۔ شالا اوہا ہنج آ پووی جیں تے علی دی بادشاہ دھی راضی ہووی۔ پہلی شہادت ہے حسین دے مشن دی۔ سرکار مسلم ویݨ کیتے۔ سید آہدا، جے کام رذیل سوالی ہے، تہاݙا لحظے علی ہے تہاݙے لالے دا مہمان ہے۔ نوکر ہے، اللہ تہاݙا بھلا کرے۔ کام رذیل سوالی ہے تہاݙے لالے دا مہمان۔ حسین دے مہمان کوں رووݨ آیا۔ اللہ تہاݙا بھلا کرے، نوکر ہے۔ جے کام رذیل سوالی ہے تہاݙے لالے دا مہمان ہے۔ جے پھڑ سڳدے ہو میں بے کس تے کرو آخری احسان، احسان۔ نوکر ہے، میں لکھ دفعہ پڑھدا۔ جے پھڑ سڳدے ہو میں بے کس تے کرو آخری احسان۔ آکھا کیا ہے سرکار مسلم؟ کام رذیل سوالی ہے تہاݙے لالے دا۔ لفظ تاں ایہو کافی ہے۔ اللہ تہاݙا بھلا کرے، نوکر ہے۔ جے پھڑ سڳدے ہو میں بے کس تے کرو آخری احسان۔ کیڑھا احسان؟ اللہ تیرا بھلا کرے۔ آݨ ملاوو جوڑی میکوں، میݙے دل وچ ٻہوں۔ یا حسین، اللہ تیرا بھلا کرے، بڑی کربلا۔ کھڑ بھئی، رووݨ نے۔ اللہ تیرے کوکاں قبول فرماوے۔ حسین دا وکیل روندا کھڑا ہے تے مسلماناں دے پاسے ݙیکھ کے، آݨ ملاوو جوڑی میکوں، میݙے دل وچ ٻہوں ہے۔ کر چھوڑ۔ قبول ہے مجلس، جوانی ماݨے۔ نوکر ہے۔ آݨ ملاوو جوڑی میکوں، میݙے دل وچ ٻہوں ہے، ٻہوں ارمان، ارمان ہے۔ سیدہ دا منہ چم وی گھناں، ݙوہاں پتراں دا ودے رلسن دیس، دیس بیگانے۔ اللہ تہاݙا بھلا کرے، نوکر ہے۔ آݨ ملاوو جوڑی میکوں، میݙے دل وچ ٻہوں۔ اڄ کچھی دا ویݨ ہے، نوکر ہے، لکھ دفعہ پڑھدا۔ سیدہ دے آݨ ملاوو جوڑی میکوں، میݙے دل وچ ٻہوں، ٻہوں ارمان۔ شرما کے نہ رو، تیرے مذہب وچ روݨا جائز ہے۔ سیدہ دے منہ چم وی گھناں، ݙوہاں پتراں دا ودے رلسن دیس۔ جیڑھے چھوٹی چھوٹی اولاد والے ٻیٹھے ہو، بیگانے۔ بزرگ بھائیو، اکبر دے پاک بابے کوں میں نوکر ہاں۔ میں لکھ دفعہ پڑھدا، چھوٹی چھوٹی اولاد والے ٻیٹھے ہو، غریب مسلم روندا کھڑے۔ سیدہ دے جے کام رذیل سوالی ہے، میں تہاݙے لالے دا۔ ہائے، ہائے کر چھوڑ۔ مہمان ہے، نوکر ہے۔ جے کام رذیل سوالی ہے، تہاݙے لالے دا مہمان، مہمان ہے۔ جے پھڑ سڳدے ہو میں بے کس تے کرو آخری احسان، احسان۔ نوکر، جے پھڑ سڳدے ہو میں بے کس تے کرو حسین دے دیس ڳئے۔ سیدہ میری جوڑی رل ڳئی ہے۔ ڈھیر سارا رو ٻیٹھے۔ اللہ تیݙا بھلا کرے۔ انہوں اکبر دے پاک بابے کوں حج کہیں نہیں پڑھݨ ݙتا۔ اللہ تیݙی ہے قبول فرماوے۔ حج کہیں نہیں پڑھݨ ݙتا، میرا امام روندا گھر دے وچ ہے۔ میری سیݨ دی دید پئی آ جا حسین کݙاہیں نہ رووے، کیں روائے، روندا کیوں ہے؟ ہائے اللہ تیݙا بھلا کرے، سیدہ دے اماں دی ڄائی مسلم بھرا مارا ڳئے۔ سارے مضمون the time نہیں۔ مسلم بھرا مارا ڳئے۔ میری سیݨ فرمایا، اماں فضہ، جی سیݨ، اماں فضہ، سارے پردہ داراں کوں جمع کر آ۔ سارے پردہ دار جمع ہوئے، میری سیݨ مسلم دی شہادت دی اطلاع ݙتی ہے۔ کوئی بی بی آہدی ہے وکیل، کوئی بی بی آہدی، کوئی آہدے بکھے ہے مسافر، کوئی بی بی آہدی ہے یتیمی۔ میری سیݨ سارے پردہ داراں کوں نال لا کے، بھئی جان جلوس دی شکل بݨا کے ماتم کریندی ٹر پئی ہے۔ مسلم دے دھیاں کوں پتہ لڳے، دید پئی نے ماسی مکاݨ گھدی آندی ہے، جلدی نال ماں دے کول ہے، رو کے آہدن اماں، ماسی تاں مکاݨ گھدی آندی ہے۔ ہائے، ماسی تاں مکاݨ گھدی آندی ہے۔ بی بی آہدے میکوں آسرا ݙیو، دھیاں ماں کوں آسرا ݙتے۔ انوں علی دی دھی پردہ داراں کوں نال لا کے بھیݨ دے کول آئی ہے، بھیݨ نے بھیݨ کوں ڳل نال لایا۔ علی دی دھی بھیݨ دے پاسے ݙیکھ کے آہدے، چادر لہا چا، خاکاں روا چا، چادر لہا چا، خاکاں روا چا۔ اللہ تہاݙا ماتم قبول فرماوے۔ خاکاں روا چا، چادر لہا چا، خاکاں روا چا۔ اجڑن تیݙے دے ارمان ٻہوں ہن، اجڑن تیݙے دے ارمان ٻہوں ہن، اجڑن تیݙے دے۔ اللہ تیݙا بھلا کرے، نوکر ہاں، ایویں حق بݨدے۔ ارمان ٻہوں ہن۔ رنی اے علی دی دھی بھیݨ کوں ڳل نال لا کے آہدے، میݙی وسدی رسدی۔ ہائے، اللہ تہاݙا بھلا کرے۔ میݙی وسدی رسدی بابل دی ڄائی۔ تیں وانگوں اجڑے نہ کہیں دی ڄائی۔ تیں وانگوں ہے کر چھوڑ۔ نہ کہیں دی ڄائی۔ تیں وانگوں اجڑے نہ کہیں دی ڄائی۔ اٹھ جھل مکاݨا خاکاں روا چا۔ اٹھ جھل مکاݨا۔ کھڑ بھئی، کھڑ بھئی، اللہ تیݙا کوکا قبول فرماوے۔ رنی اے علی دی دھی بھیݨ کوں ڳل نال لا کے آہدے، میݙی وسدی رسدی بابل دی ڄائی۔ اے کر چھوڑ بابل دی ڄائی۔ تیں وانگوں اجڑے نہ کہیں دی ڄائی۔ تیں وانگوں اجڑے نہ کہیں دی ڄائی۔ اٹھ جھل مکاݨا خاکاں روا چا۔ اٹھ جھل مکاݨا خاکاں روا۔ اللہ تیݙی مکاݨ قبول فرماوے۔ مسلم دے دھیاں کوں پتہ لڳے، ساݙا بابا مارا ڳئے۔ روندیاں پٹیندیاں مسلم دیاں ڄایاں۔ نکی نکی اولاد والے ٻیٹھے ہو۔ مسلم دیاں ڄایاں، روندیاں پٹیندیاں مسلم دیاں ڄایاں۔ ہک ٻئی دے ڳل لڳ کڑما دے آیاں۔ ہک ٻئی دے ڳل لڳ کڑما دے آیاں۔ ساݙا بابا مر ڳئے، ساݙے در لہاؤ چا، ساݙا بابا مر ڳئے۔ اڄ نہ ساݙا بابا مارا ڳئے۔ نوکر ہاں، نوکر ہاں، اللہ تہاݙا بھلا کرے۔ روندیاں پٹیندیاں مسلم دیاں ڄایاں، روندیاں۔ مسلم دیاں ڄایاں۔ ہک ٻئی دے ڳل لڳ کڑما دے آیاں۔ ہک ٻئی دے ڳل لڳ کڑما دے آیاں۔ ایویں حق بݨدا ہے۔ دے ڳل لڳ کڑما دے آیاں۔ ہک ٻئی دے ڳل لڳ